جی شرپداریں اشکنوکاں، دو مہمان ہم گوں ما ساڑی انت کہ آ وت گوں زبان و ثقافت و لبزانک و ہسٹری ءَ حب و واہگ دارنت و دیمروئی لوٹوک انت۔ واجہ میر یوسف نوتیزی صاحب گوں ما ساڑی انت۔ چیئرمین صاحب، وش اتکے مراگش ءَ۔ وش نام بئے چال۔ مہربانی۔ چیئرمین صاحب مدام مئے دیواناں کیت انت و وت ہم سماجی، سیاسی، ادب دوست، زبان دوستے است انت و آئی وتی کلچر، ثقافت ہم دوست انت۔ وت اے وقتا ممبر بورڈ آف گورنرز انت، PARC، و ایشی چہ علاوہ بازیں چیئرمین ہم بوتا میونسپل کارپوریشن، ضلع چاگی ءَ۔ تو واجہ ما گیشیں جست و پرس کنیں۔ شرپدار مئے دگہ گیسٹے کہ مدام مئے پروگرام ءَ کہ ما آئی ءَ مدام میڈیکل ءِ حوالہ جست کنیں، بلے بلوچی، پرچہ کہ آ وت زبان و کلچر دوستے۔ تو ڈاکٹر مقبول صاحب گوں ما ساڑی انت۔ ڈاکٹر صاحب، وش اتکے مراگش ءَ۔ وش نام بات۔ جی شرپداریں اشکنوکاں، انچو کہ من گو کہ ہر ادارہ وتی کردے پہ زبان و لبزانک و دودمان ءِ دیمروئی ءَ، و PTV Bolan ءَ بلوچی زبان، بلوچی ڈرامہ بباں، بلوچ کلچر بی، اسٹیج شو بباں، میوزک پروگرام بباں، شعری دیوان بباں، بازیں حوالے میں استیں و دراجیں سفرے برتا۔ و اے حوالہ مزنیں کردارے و مروچی پدا پاکستان ءِ وزیر اعظم ءَ ہم یک دگہ زبانے ہم PTV Bolan ءَ بنگیجی کتگ، ہزارگی، آ ہم یک نوکیں انٹری یے، نوکیں دیمروئی یے، چونکہ ساری ءَ بلوچی، براہوئی، پشتو بوتگ انت، تو مروچی ہزارگی زبان ہم ہوار بوتگ۔ تو ما واجہاں گیشتریں جست کنیں۔ چیئرمین صاحب، انچو کہ من گو کہ زبان، لبزانک، ثقافت ءِ دیمروئی ءَ ہر کسی وتی کردے، اکیڈمی باں، ادارہ باں، یونیورسٹی باں، بلے چو 2 مارچ یک سلسلہ بوتا و پدا وش چینل و دگہ بازیں چیز بوتگ، بلے PTV Bolan ءِ یا PTV Quetta سینٹر ءِ ہم مزنیں کردے، پرچہ دنیا پدا سے چار زبان ءِ چینل ایں و دنیا آئی ءَ چاری، تو چے سرپد بے کہ الیکٹرانک میڈیا و خاص کر PTV Bolan ءِ چے وڑیں کردے؟ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باز باز مہربانی شمئے ڈاکٹر صاحب۔ اور شمئے چینل ءِ توسط ءَ مروچی کہ ہزاران ءَ یک چے رستہ، آوان ءَ حصہ رستہ برابری ءِ بنیاد ءَ، من آوان ءَ شمئے تھرو ءَ مبارکباد پیش کنیں۔ جی۔ واجہ گپ اے وڑیں کہ PTV ءِ باز مزنیں رول ایں۔ باز ٹوہیں رول انت۔ ہمے ثقافت ءَ اجاگر کنگ ءِ خاطرا، جی۔ ایشی یک رول اے۔ ہاں۔ دومی دوارگ ءَ اے میوزک ان، ڈرامہ ان، فلانا ان، ہاں۔ اے چیزانا ہمے تاریخ، ہاں۔ ہمے تاریخ ہمیش انت کہ ڈرامہ ادا کنن، آوان تاریخ ءَ زورن ادا، ہاں۔ ڈرامہ پیش بین، ہاں۔ بلوچی ءِ تہا۔ ہاں۔ تو آ مئے تاریخ ءَ دیما برنت، سبق آموز انت، آوانا ہر یک سیل کن۔ جی۔ تو شروع شروع ءَ پرنٹ میڈیا بوتا۔ ہاں، پرنٹ میڈیا بوتا شروع۔ پرنٹ میڈیا بوتا، پرنٹ میڈیا ءِ ذریعہ ہمارا مطلب دنیا ءِ احوال، پاکستان ءِ، بلوچستان ءِ، وتی علاقہ ءِ مطلب رست حال احوال۔ جی۔ آہستہ، آہستہ، آہستہ پدا PTV سر بوت ادا بہ بلوچستان ءَ، چوک شما گو 74 ءَ، ہاں۔ مارا یاد ہے، ہما ادا وانگا اتن سائنس کالج ءَ، ہاں۔ PTV آتا۔ آہستہ آہستہ ترقی کنان، ترقی کنان، PTV Bolan و مختلف زبان اور پشتو، اردو، ہزارگی نوں شامل بو، بروہی، ہاں۔ مطلب ایشان سرا پروگرام، ڈرامہ اور مختلف شو، چوکہ چیوا پیش بوت، 14 اگست انت، وا پروگرام بوتگ انت، ما وان دیستہ باز بہترین انت، مطلب رول ء بوتا بلوچی ء، مطلب پروگرام ء تا۔ اور ہمے طریقہ بروہی بوتا، ہمے وڑ یوم دفاع پاکستان ء بوتا۔ مطلب پروگرام بہترین سے بہترین جوڑ بوتا۔ ایشی تا ایش انت کہ نون سوشل میڈیا، نون آ فاسٹ انت، مطلب یک چے یات، پی ٹی وی ء وتی اہمیت، حیثیت تمام برقرار ہیں۔ جی، جی۔ اے کم نہ بوتا، لیکن آ فاسٹ ہیں۔ اے وقت ء تا آدا اگر یک گپے بھی 5 منٹ نہ لگی کہ آ احوال اما رسی سوشل میڈیا ء ذریعہ۔ جی، جی۔ اور پی ٹی وی ء وتی یک اہمیت ہے۔ جی واجہ، باز جوان۔ جی شرپداریں اشکنوکاں، لازم ہر وہد ءِ زمانگ ءِ کردار باں، ہمے وڑا پی ٹی وی وتی کردار مرچی سوشل میڈیا گپ جے، بلے یک سفری برتا پی ٹی وی ءَ، خاص کر کوئٹہ سینٹر ءَ بلوچی، براہوئی، پشتو، اردو زبان ءِ حوالہ ءَ پدا نوکیں ہزارگی زبان مروچی ہم ہوار بوتا گوں۔ تو لازم اے انچیں زمانگے بوتا کہ دگہ سورس، ذریعہ، وسیلہ ہچ نہ بوتا۔ یکیں طریقہ بوتا کہ مردماں ٹی وی ءِ ذریعہ پروگرام کتا، بلوچی زبان، لبزانک بی، مشاعرہ، اے اسٹیج شو بواں، ڈرامہ بواں، بلوچی ءِ یک مزنیں گنجے بوتا۔ تو لازم زمانگ ءِ وقت ءِ مطابق ءَ چیز چلاں، باید ٹی وی ہم، پی ٹی وی ہم نوکیں دور ءِ مطابق ءَ بروت، سوشل میڈیا ہم وترا سر بکن، وترا ہوار بکن، تو بازیں بدلی بوت کن۔ تو اے یک سفرے۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ چینلانی الیکٹرانک میڈیا، انچو کہ واجہ پرنٹ میڈیا ءِ گپ جا، یک زمانگے پرنٹ میڈیا بوتا، ہال تاک بوتگاں، میگزین بوتگاں، مردماں ہمے یک سورسے بوتا کہ دیہات و کوچگاں ہمے شتگاں، مھلوک ءَ اطلاعات و حال ءُ احوال داتا۔ پدا الیکٹرانک میڈیا، پی ٹی وی ءِ بنیاد بوتا، پدا ٹی وی چینلانی دراجیں سلسلہ شروع بو، پرائیویٹ چینلانی۔ تو اے یک زمانگے کہ مردماں یک سورس یا معلوماری وتی کلچر پروموشن ءِ حوالہ۔ بلے مروچی مئے پی ٹی وی بولان خاص کر بلوچی زبان ثقافت ءِ بابت، اے بابت ءَ گپے جنگ لوٹیں۔ اے گپ ایش ایں کہ پاکستان ءِ جند یک ڈفرنٹ لنگوسٹک ڈائیورسٹی باز زیادہ ایں۔ جی۔ مطلب مختلف ایں، انچو 20 تے زبان گوشے مچ پاکستان ءَ تقریباً ہمے سمجھگ ءَ بیت۔ جی واجہ۔ تو مئے بلوچستان ءِ تھا کہ استیں ہمے کہ زبانانی تھا نام گپت، تو مینلی مئے بلوچی زبان ایں۔ ہاں۔ تو واجہ گپ ایش ایں کہ منی جند ءَ ادا میڈیا ڈفرنٹ زباناں من پروگرام کرتگ انت۔ ہاں۔ تو ایانی فیڈ بیک منا باز وشتر رستا۔ ہاں۔ کہ بھائی تئی وجہ اش ما گپان سرپد بیتگوں۔ جی۔ تو بازیں علاقہ انچو استنت کہ اودا پی ٹی وی بولان گندگ بیت، گوش دارگ بیت، تو آ سوائے وتی جند ءِ ہمے مقامی زبان کہ بلوچی ایں، ایشی علاوہ دگہ زبان سرپد نہ بنت۔ جی، جی۔ ٹھیک ایں، کوئٹہ ءِ توکا تو تقریباً ہر یکے سرپد بی اردو ءَ، ہاں۔ انگلش ءَ، لیکن اے کہ دیہات انت یا ہما جاگہ کہ سرپدی ءِ سخت ضرورت انت، ہاں۔ یا ہما جاگہ نہ کہ است یکے نیشنل یونٹی ءِ ضرورت انت۔ جی۔ تو اے کہ مختلفیں زباناں پروگرام بوگ ءَ انت، ایش ءِ یک مزنیں فائدہ ہمیش انت کہ یک یونٹی پیدا بی، اتحاد پیدا بی۔ ہاں۔ و دومی ایش انت کہ چونکہ میر صاحب ءَ گپ جت کہ بھائی ایشا ثقافت تئی کہ است برقرار بیت، ترا وت کم منی معلوم کپی۔ و ایش کہ است تئی یک آئیڈینٹٹی انت، پہچان انت تئی۔ ہاں۔ اگر تا اے وڑیں پروگرام نہ کنے تو انچو گوشنت کہ ہر 15 کلومیٹر ءَ زبان بدلیت۔ ہاں۔ و اے حقیقت انت، پریکٹیکل انت نا۔ نو منی جند اگر من کوئٹہ، منی پیدائش کوئٹہ انت۔ کوئٹہ ءِ توکا ملٹیپل لینگویج انت۔ منی جند ءِ بلوچی ءِ تہا کہ اٹریک منی پیدائش ہمیدا، من زنڈ ہمیدا بوتگاں، تو منی جند ءِ بلوچی ءَ ہم کہ است کافی مکس بوتگ انت لینگویج ءِ۔ ہاں۔ چونکہ نوں من لینگویج استعمال کو، لینگویج انگلش لفظ ہے نا۔ ہاں۔ تو ہر کتام زبان ءِ کہ حاوی بی مئے چکا کاروبار ہما زبان ءِ بابت ءَ، ہما نوکری ہمے زبان ءِ بابت ءَ، تو آ زبان ءَ مئے زبان ءِ چکا حاوی بی۔ جی، جی۔ تو باز علاقہ نا بالکل کہ است انگلش، اردو سرپد نہ بنت۔ تو پی ٹی وی بولان بلوچی پروگرام ءِ توسط اش کہ است کہ ہرچکہ پروگرام بوگ ءَ انت۔ جی۔ منی جند تو وت 20 30 ءِ میڈیکل، ہیلتھ ریلیٹڈ پروگرام بوتگ انت۔ جی۔ تو ایش علاوہ من وقت جند چارتا، چاہے سائنس ہیں، کامرس ہیں، پولیٹیکل یا جو اکانومیکل ڈسکشن، ہر روچ کہ است ہمیں ڈسکشن بوگ ءَ انت۔ جی، جی۔ تو ایش اش کہ است سرپدی مزنین کہ است عوام ءَ رسیت۔ او ایش علاوہ ایش اش کہ است یک انٹرسٹ ڈیولپ بی، اکانومی مردم بوسٹ بیت۔ ہاں۔ مثال کے طور پر من میڈیکل اگر پروگرام کنگا، من سرپدی ءَ دیگا تو آ مردم کہ چونا ان ڈاکٹر رو، ہاں۔ جند زبان ءَ گپ کہ نہ جنت، آ سرپد نہ بیت۔ ہاں۔ نی گمن ہر کسے کئیت بلوچی گپ جنت یا بروئی گپ جنت تو آ باز یا ذہنی طور آ وش لگی کہ جناب آؤ، شی کم سے کم من سرپد تو بو، ہاں۔ چی گوشگا ڈاکٹر مقصد چی، منی بیماری چی انت؟ ہاں۔ تو سر ایش لہذا پی ٹی وی بولان ءِ کردار باز کہ استیں تعریف قابل ہے۔ ہاں۔ تو ایش انت کہ ہر کتام لیڈران یا سیاسی لیڈران مئے کہ بلوچی زبان ءِ پروگرام آرت ادا شروع کنائینت، تو ما آنار سلام کنم کہ آنی جہد اش کہ است ای شے دیما آتک۔ و نوں دیم ءَ ما نوکیں سیاسی ایں کہ طاقتور انت، طاقت انت، آنی پلیٹ فارم تحت ما استعمال کنم کہ بایدیں دیم ءَ دگہ ایش ترقی دینت، ایش کوالٹی ءَ زیادہ بہتر کننت۔ باز جوان۔ جی شرفداراں، کوالٹی بہتر کنگ لازم سرکار ذمہ واری بی، پرچہ کہ سرکاری چینل ہے تو آ فنڈنگ کا تو معیار ءَ برز کنگ ءِ واسطہ اکوپمنٹ، سامان، اوزار داں تاکہ ہما کیمرہ بباں، آدگہ ایدگہ سامان بباں، تو لازم آہانی سرا کوالٹی سرا اثر کپی۔ تو بلے اشیں کہ یکیں چینل ایں کہ آئی توکا نوں پنچ زبان آں، ساری چار زبان ءَ پروگرام بوتگ، اردو ہم ہوار بوتگ، و نوں مطلب ہزارگی گوں بوتگ، پنچ زبان ءَ۔ اے منی ہیالا پاکستان توکا اولی چینل ایں کہ آئی توکا پنچ زبان توکا پروگرام بوگ۔ مطلب اے چینل یک اہمیت ایش ایں کہ یکے اگر پشتو زبان ءِ پروگرام چاری، آ ہم اینٹینا و ڈش جنگ کہ ما پی ٹی وی بولان بچارا، یکے اگر ہزارگی زبان چاری، آ ہم چارگ لوٹی، یکے براہوئی ءَ پسند کن، آئی زبان بھی نوٹ کن۔ تو ایشی اہمیت و ارزشت ہم وہد ءِ حسابا گیش بوتا۔ تو اے بابت ما گیشیں جست کنیں۔ چیئرمین صاحب، مطلب اش کہ دنیا، مئے بلوچستان ءِ توکا بلوچ مہلوک ءِ اگاں ما چاریں پدمنتگی، ناوانندگی ہستیں، پدا یک علاقہ چہ دومی علاقہ دور ایں، پدا ایوکا کوئٹہ ہم شہر ایں، بلے ہر جگہ شہر نہ ایں۔ تو اے یک سورسے کہ مردم وتی گپاں جاں، ڈاکٹر مقبول صاحب مدام دیوان ہستا، میڈیکل حوالہ اور دگہ بازیں ڈاکٹر بوتگاں، تو لازم مردماں سرپدی لوگ توکا رسگا ایں، وتی بیماری حوالہ۔ تو سرپدی چونائی ضرورت ہستیں۔ اے حوالہ زبان و کلچر پروموشن ہم دیما بوگا کہ آئی ڈرامہ حوالہ۔ تو چے ضرورت بے کہ ایشی حوالہ بعد پرائیویٹ چینل ہم جوڑ بواں، دگہ ادارہ ہم جوڑ بواں، اور سوشل میڈیا گوں آئی ٹچ بہ گوں، تاکہ سوشل میڈیا سسٹم فاسٹ ایں، تو اے پروگرام ہمودا چہ دیما بہ باں، اے بابت گپے جنیں۔ جی۔ اچھا، چہ گپ ءِ جواب ءَ دیما ما یک دگہ گپے کناں۔ جی۔ کہ اے وخت ءِ تا پنجاب ءِ منی اندازہ مزنیں قوم بلوچ ایں۔ ہاں۔ چنکا ضلع انت، شاید پریزیڈنٹ ہم بوتگ، گورنر ہم بوتگ، وزیر اعلیٰ بھی بوتگ۔ ہاں۔ ایشی مطلب ایش انت کہ اودا مزنیں آبادی بلوچ ایں۔ ہاں۔ لیکن ہمارا ہمیں افسوس بھی کہ اودا اے چیز ءِ سرا آدم بلوچ لیڈران ہاں۔ کبھی بھی توجہ نہ داتا ہاں۔ کہ بھائی ہم اپنے جو نا زبان کو آگے لے جائیں، اپنے کلچر کو اس کے ذریعے جو نا ہم دکھا دیں، دنیا دیکھے۔ ہاں۔ تو یہ وہ ہمیں بولا سندھ ہوں بلائیں آبادی۔ جیو۔ ہاں۔ اور ہمیں طریقہ شما سندھ تا مزنیں مطلب بلوچ آباد انت۔ اگر سندھیان اودا اکثریت، لیکن بلوچانی آبادی بلوچ دومی مزنیں قوم ایں۔ ہاں۔ اودا توجہ دیگ نہ بو۔ نو ہمیں پی ٹی وی بولان ءَ شما شے، ما شتن ہمودا دبئی ءَ مئے سنگت ءَ پہ ما نان کرتا۔ ما شتن تا آئی ہما زاگا پی ٹی وی بولان ءَ جتا ہمودا ڈرامہ ءَ جی۔ شانتل۔ ہاں۔ شانتل ایک ڈرامہ ءَ بوتا۔ ہاں۔ تو ایشی مطلب ایش ایں کہ پی ٹی وی بولان ہمے تمام بلوچ کہ ہر جاگہ ہاں۔ آباد انت۔ ہاں۔ چاہے مطلب ڈیرہ بگٹی ایں، کوہلو ایں، چاغی ایں، خاران ایں، ہر جاہے است انت۔ ایشان مطلب کمیونیکیشن ذریعہ ہاں۔ ہمے پی ٹی وی بولان ایں۔ ہاں۔ پی ٹی وی بولان ءِ ایش اہمیت باز مزن ایں۔ نون ہمے ڈرامہ ءَ کہ من نون پتہ کسا کو، نون آدا دالبندین تا ہر مردم اردو ءَ پوہ نہ بیت۔ ہاں۔ لیکن پی ٹی وی بولان ءَ آ ہما ڈرامہ ءَ کہ آوان شوق ایں، آوان شوق ایں، آ ہما روچ ءِ ٹائم ءِ انتظار ءَ کناں، ہاں۔ ما ہمے ڈرامہ ءَ سیل کناں۔ تو ایشی مطلب ایش ایں کہ ایشی باز مزنیں اہمیت ایں۔ ہاں۔ جی ہاں۔ باز جوان۔ جی شرفدار، از لازم دنیا توکا پتہ خلیج ملکانی توکا بلوچانی مزنیں آبادی ہستیں۔ تو آ ہم یک سورس ذریعہ ہے، ڈنی ملکاں نشتگاں تو لازم آ وتی زبان و کلچر ءَ اودوناکی حب ہستیں۔ تو آ ہم یک سورس کہ ادا ڈرامہ باں، اسٹیج پروگرام باں، شعری دیوان باں، دگہ میوزیکل پروگرام باں، تو ایشانی سورس ءَ وترا انٹرٹینمنٹ یا وش و شاتکام کناں، ایشی ہمراہی ءَ سرپدی ہم زوراں، وتی کلچر بارہ سرپد باں، وتی ثقافت بارہ سرپد باں، تو لازمی ایشی ارزشت و اہمیت وتی جاگہ زیادہ ایں۔ تو باید ایں دنیا ءِ اے دگہ شعبہ آنی توکا دیمروئی بوئی، اے جوانیں گپے، بلے وتی پجار، وتی شناخت، وتی زبان ءِ گوما یک مہرے ہستیں، وتی میوزک ءِ گوما مہرے ہستیں، وتی لوک شاعری ءِ گوما مہرے ہستیں، تو آ یک سورسے کہ آئی ءَ دیما برگ ءِ واسطہ کار کنگ بہ بیت۔ جی واجہ مقبول صاحب، تو چے سرپد بے کہ اے وڑیں چینلانی باید انت گیشاں چہ گیش ضرورت استیں، بلے پرائیویٹ چینل ہم دیما بیاہاں اور ریڈیو اسٹیشن کہ استاں آ ایف ایم شکل ءَ بیاہاں تاکہ دنیا وتی زبان و کلچر ءَ سرپدی دیگ ءِ واسطہ، پرچہ کہ مرچی دورا سورس و میڈیم دیما اتکگ، بلے ہمینچو کہ ترقی کن تو لازم زبان و لبزانک دیما روت۔ اے بابت ءَ گپے جنیں۔ سر، گپ ہمیش انت کہ تا ہما شے وتی پرائرٹی ءَ بیر کنے۔ جی۔ کہ منی پرائرٹی ایش انت۔ اگاں تو تئی پرائرٹی ءَ ایز اے تئی پروونس انت، صوبہ انت، تو تئی پرائرٹی ءَ تئی زبان باید انت بہ بیت۔ تو اے زبان ءَ کہ تئی پرائرٹی ایر کنے، تو نی پی ٹی وی بولان ءِ ہر کتام جاگہ ءَ کہ دیہات انت، اودا الیکٹریسٹی نیست، اودا تئی کہ است الیکٹرانک میڈیا نیست، باید انت گورنمنٹ اودا ہمیشہ پرووائیڈ کنت۔ دومی ایش انت، ایون ایشانی تہ گوشگ ءَ کہ سوشل میڈیا دور انت، تو سوشل میڈیا ہم انفارمیشن ءَ کتام جاگہ ءَ شہ گرت؟ تئی ہمے پروگرام ءَ شہ گرت۔ جی۔ تئی ویڈیو کلپ ءَ کہ است مچ دنیا ءَ نشان ءَ دات کہ گندا ایش انت، اے پروگرام ءَ اے گپ بوگ ءَ انت۔ تو گپ ایش انت کہ گورنمنٹ ءِ ذمہ داری باز زیادہ انت، بلے گورنمنٹ ءَ اسپیشلی کہ ہما بلوچ کہ است لیڈر انت، آ باید انت کہ است اے شے ءَ گورنمنٹ ءَ کہ است اسٹرانگلی وتی پیغام ءَ پہنچائین انت کہ بھائی تا ایشا باید انت دیما بیار۔ ہاں۔ نوں تئی دیم انت کہ فنڈ ءِ لحاظ ءَ فائنینشلی چکہ پی ٹی وی بولان کمزور انت، ایشر ضرورت انت سک۔ ہاں۔ مئے جند کہ وقتے کیت تو مارا پدا رند ءَ گوشن، ڈاکٹر صاحب، ما شمارا شیر والا چاہ نہ دات، یا ما شمارا کہ است بایدیں پروگرام اکیں ٹائم ءَ شما دیگ ءَ است، ما شمارا ہما وڑ سرو کرت نہ کرت۔ جی۔ تو ایشم مئے ذمہ داری انت کہ بھئی ٹھیک انت، مروچی نہ باند کیت۔ ہاں۔ اگاں ما ہم انٹرسٹ ءَ مزوروں، میا ہم تو اے بجائے دیم روگا دومی پدر روت۔ ہاں۔ تو سر، سوشل میڈیا نو ڈاؤٹ وتی جاگہ یک چے، بازیں مردم کہ است، ہما کہ ہر کس وتی زبان ءَ محبت است، آنی وت پرسنل وتی چینل انت، ہاں۔ یوٹیوب چینلز انت، آیانی ذریعہ کہ است وتی زبان ءَ دیم آرگ انت۔ تو انچو منا تو باز افسوس کرت کہ آ نی نوکیں گوگل انچیں یک وائرل پوسٹ وائرل بوتگ ات کہ بھائی بلوچی کہ است بلوچ 29می قوم انت دنیا ءِ تہا۔ تو منا اے حیرت بوت کہ بھائی ہم یکی مزنی قومے کہ 29می وت 250، 300 تو ملک انت۔ ہاں۔ تو ایشا باوجود مئے اے حال انت۔ تو ایشا مئے کمزوری انت۔ ہاں۔ تو باید انت کہ اس مارا ہمے وڑیں نالج یا چاہے ہر کس وتی جاگہ کوشش کنت۔ جی۔ من بحیثیت بلوچ باید انت وتی کوشش کنان۔ ہاں۔ پازیٹیو، ہمیشہ مئے کوشش انت کہ پازیٹیو۔ اے نہ کہ وتی کلچر دیما کارگ ءَ تہ دومی یکے کلچر ءَ زیر جن خراب کئے۔ ایشم نہ انت۔ ہاں۔ انچو کہ اگر 29می قوم انت تو باید مئے حق ہمیش انت، مارا حق است، ما وتی حق ءَ گوشگ ءَ۔ پنجاب ءِ توک ءَ منی جند پنجاب ءَ ونت۔ ہاں۔ انچو کہ گوشگ ءَ واقعی اودا من فیصل آباد ءَ وتی بیسک تعلیم حاصل کرتا، اودا پہ من کات کنت۔ ہاں۔ کہ باقاعدہ بھئی باز دور ءَ شات کہ چونہ کہ دا گورے چے کننت یا کمے پہ من فروٹی کارتش من گوشتی مسئلہ ہر شے بوت ترا مارا گوش۔ انچو سندھ ءَ کہ گوشگ ءَ سندھ ءَ تا اگہ مزن مزنیں ایلیٹس انت، ٹوئیں لیڈرانی گند ءَ من تو شان میجورٹی انچو لگی سندھ ءَ بلوچ زیادہ ءَ۔ ہاں۔ تئی چانڈیو انت، تئی کوسو انت، تئی کہ است ہمے زرداری انت، تئی مطلب ہر یکے نام ءَ گرے، ہاں۔ تئی دیم ءَ کئیت۔ جی، جی۔ تو گڑا نوں چے کمزوری انت، باید نی کمزوری ءَ ما وتی درا کنوں، ہاں۔ مارا معلوم کپی۔ تو انشاءاللہ اے پی ٹی وی بولان ءَ کہ پروگرام انت، ایشا مردم ءَ گوشیت کہ بھائی فیسلٹی نہ انت، فنڈنگ کم انت یا مردم انٹرسٹ نہ زورین، لیکن ایشا فائدہ باز رسگ ءَ۔ جی۔ پیغامانی نوں مئے جند نوں اے دا پیغام ءَ کہ مخلوق ورتی دیگ ءَ مزنیں مخلوق ءَ گوش دارگ ءَ۔ جی۔ مزنیں مخلوق سرپد بوگ ءَ کہ او بھائی سندھ ءَ ہمکہ بلوچ است، ادا ہم بلوچ است۔ ہاں۔ ما کتن یک یار نوشم کہ ای، مطلب ڈفرنس کریٹ کنگ مئے مقصد نہ۔ ہاں۔ پازیٹیو۔